الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جست ہمشہ کہ جنین آدم اگر آ نماز وانگائیں وتی لوگا، مردین ہوں وانگائیں، جماعت نہ بی، اگر ہنچو ہرکا جدا وانگائیں تو اگاں آئی کشا اوشتیت یا کہ مثلاً آ کمو دیما گوزیت اوشتی یک سیڑی آئیں یا پشتا اوشتی تو اشی حکم چی؟ جنین آدم نماز تہا پشتا اوشتگ حکم امامت، صرف امامت ٹیم بائیں۔ صحیح بخاری و صحیح مسلم روایت موجود ہیں کہ واجہ انس بلکا نبی صلی اللہ علیہ وسلم وتی ورگ دعوت دا۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا ہمودا نماز ونتو۔ تو واجہ انس گوشی کہ منی بلوک پدا صفانی پشتا اوشتا۔ تو صف پشتا اوشتگ، یہ وقت کہ جماعت بیت، یکیں امامت بیت، امام بیت، گڑا جنین آدم حکم شنگ آ صف پشتا بوشتی۔ اور اگر مردین ایوکا امام جنین اندرو آ پشتا بوشتا۔ بلے وقتی کہ جنین مردین آ وتی لوگ نماز وانگایاں، سنت وانگایاں، نفل وانگایاں، جماعت نہ کنگایاں، تو اشی اجازت است اگاں آ سیڑا کشا اوشتاتا یا کہ دیما اوشتاتا کم، بشرط ہمشی کہ تئی توجہ، تئی خشوع، تئی عاجزی نماز مروتیں۔ جائز ہیں جنین آدم اے کرا کرا اوشتی۔ والله أعلم، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔